تفضل يا سيد. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. اسمعنا من الهاتف، من السماعة. من النجف. أهلا وسهلا. أنت سيد اسم على مسمى ولا اسم فقط؟ نعم. والله العظيم، والله العظيم أنتم أبطال، أنتم أبطال، نورتوا عقولنا. الله يرفع قدرك. أنتم سود، أنتم أبطال، الله يوفقكم، لأنه وضحتوا لنا الحقيقة، الحقيقة اللي نورت عقولنا وأفكارنا. يا الشيعة بس بفضل الله، بفضل الله، وهاي أطروحاتكم تحولنا إلى سنة. والله العظيم أنا شيعي، والله العظيم أنا شيعي وعائلتي تحولنا بفضل الله وفضلكم إلى سنة. ما شاء الله. الله أكبر. أقسم بالله العظيم إحنا كنا نريدهم، ما نحبهم، نكرههم الفرس المجوس. والله العظيم أقسم لك بالله العزيز ذولا باطلين، وهذا كلامكم منطقي، كل كلام منطقي. الله نور عقول الناس اللي الله حابها. وادعي اخوان الشيعة الى عدم المغالاة، لان احنا راح نوقف على الصراط المستقيم، راح نوقف قدام الله العظيم، راح نوقف قدام الله العظيم في يوم القيامة. لا يخدعون العمائم، لا يخدعنا السيستاني، لا يخدعنا الفرس المجوس، لا يخدعونا، لا يبيعونا، لا يبيعونا. احنا راح نتحاكم قدام الله، قدام الله راح نتحاكم. هذا حكيكم كله منطقي، والله العظيم منطقي، اقسم لك بالله منطقي. يا سيد، نشكركم. سيد تسمعني؟ الله علينا كبير بيكم. الله اكبر. اخي سيد تسمعني؟ الله كله يحكم. كما يسمع الصوت. تفضل. سيد انت من النجف، من العراق؟ نعم. أسأل الله أن يثبتك. أنت كنت شيعيا ثم تسننت. والله كنت شيعيا والله. أسأل الله أن يثبتك. ولكن عندي عقل سيد، عندي عقل. أحسنت، هذا هو، هذا عقلي يترجم الخطأ من الصح، يعني مو حيواناني، مو حيوان. عندك سؤال؟ والله سيد تسمعني؟ سيد. نعم. أولا أقول ثبتك الله على الحق، وأسأل الله سبحانه وتعالى أن يجعلنا وإياك من أنصار السنة، وأسأله سبحانه وتعالى أن يجمعنا وإياك مع أصحاب رسول الله، مع النبي صلى الله عليه وسلم في جنات النعيم. الله يثبتك يا أخ سيد، الله يوفقنا وإياك لكل خير. أشكرك أشكرك. وظلوا هاي بدون زحمة، ولو أخذ من وقتك دقيقة دقيقة. تفضل. أخوي العزيز تحملني. نعطيك دقائق، تفضل. أمانة بركبتكم الشيعة، أمانة بركبتكم، أنتم تقفوا بهاي برامجكم الحلوة. الله أكبر. طهروا عقولنا، طهروا عقول الناس الفقراء، لا تخلون العمايم بالسستاني والحكيم وغيره تكون علينا. احنا ناس عندنا عقل، احنا نبينا محمد العربي، احنا الصحابة رضي الله عنهم، والله فرحنا بمقتل هلاك حسن شحاته، فرحة كبيرة، فرحة كبيرة بمناطقنا، فرحة واحد يبشر ثاني يقول له هذا شحاته الله لا هلكه هلكه، وما لك علاقة شيخنا. كم واحد احنا ما راضيين عليهم، سووا معاكم طائفيين، والله فرحانين فرحة، وركعنا لله، ركعنا لله سجودا لله، ركعة وبكينا بكينا من قد ما فرحانين. اقسم لك بالله العظيم. الله يثبتك، الله يثبتك. الخبر على وصال، وبالمناسبة كل العراق يشاهد وصال، كل العراق يشاهد وصال وصفا، كل العراق ازيد من 90% من الشيعة يشاهدوها. الله اكبر. اقسم لك بالله. ولما صار الخبر بصار نكتب التلفزيون ننتقد الكلام، كلنا ركعنا، جددنا وركعنا سجد لله على فرحة كبيرة. الله يحفظك. انا اشكرك جدا، اشكرك وطالت عليكم الوقت، وانا اسف على الاطالة. يا مرحبا والله حبيبنا سيد، اسال الله ان يثبتك وان يوفقك، ومن النجف.